أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين। যেখানে টান সেখানে লাল রং, যেখানে গুণনা সেখানে নীল রং। এই কোরআনটি কিনতে নিচে থাকা নাম্বারে কল করুন এবং সূরা আরাফের বানান করে প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে দেখার জন্য নিচের ডেসক্রিপশনে লিংকে ক্লিক করুন অথবা প্লে লিস্টে চেক করুন। ওয়াও জবর ওয়া, হামজা নুন জেরে ইন, কাপ আলিফ জবর কা, নুন জবর না, ওয়া ইন কানা, ওয়া ইন কানা, وإن كان طا ألف زبر طا، همزة زير إي، فا زبر فا، تاميم دي بشتم، طائفة، ميم نون زير مين، كاب ميم بشكم، منكم، همزة خلا زبر آ، ميم زبر ما، نون واو بشنو، طائفة منكم آمنوا، طائفة منكم آمنوا، بالام زر بيل، لام زبر لا، ذال يا ذي، بالذي، همزة را بشعور، سين لام زر سيل، تا بشتو، بالذي أرسلت، بالذي أرسلت، بالذي أرسلت، بازر بي، ها خڑا زر هي، به، واو زبر وا، طا ألف زبر طا، همزة زر إي، فا زبر فا، تا لام دوي پشتول، لام ميم زبر لام، به وطائفة لم، به وطائفة لم، به وطائفة لم، يا همزة پش يؤ، ميم زر مي، نون واو پش نو، يؤمنو، فا صدر فا صدر فاس، بازر بي، را واو پش برو، يؤمنو فاصبرو، يؤمنو فاصبرو، حتى زبر حت، تا خڑا زبر تا، حتى، يا ح زبر يح، كاب پشكو، ميم لام زبر مال، لام خڑا زبر الله، ها پشهو، يحكم الله، با يا زبر باي، نون زبر نا، نون ألف زبر نا، بيننا، حتى يحكم الله بيننا، حتى يحكم الله بيننا، وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا، واو زبر وا، ها پشهو، واو زبر وا، وهو، خايا زبر خاي، را لام پشرول، خيرul، حا خڑا زبر حا، كاب زر کی، মিমিয়া জের মি, নুন জবর না, মিমে তিন আলিফ টানত এবং নুন যুক্ত করতে হবে মদে আরজি। ওয়াহুয়া খায়রুল হাকিমিন, ওয়াহুয়া খায়রুল হাকিমিন।